ابو يار ڇا ته ويڊيو ٺاهن ٿا ايڇ بي فور يو وارا يار. بس هاڻي منهنجي به دل چئي ٿي اڄ ئي مان H B four U channel جي مالڪ سان ملان. هي ڪهڙو آ؟ حميد الله بلوچ. دوستو ڇا ته H B four U channel جا مالڪ ڪم ٿا ڪن. مان يار تان اڃا سبسڪرائب نه ڪيو آ چينل کي، منهنجي ته صلاح اٿو هاڻي ئي H B four U channel کي سبسڪرائب ڪيو ۽ بيل آئيڪن کي ضرور هڻجو، اهي ناهي گهنٽي گهنٽي، انهي کي ضرور هڻجو. هاڻي منهنجو به ويڊيو اچڻ وارو اٿو، بي ڪي بلوچ، بي ڪي بي ڪي. مان هاڻي ئي وڃان ٿو ايڇ بي فور يو جي مالڪ سان ملڻ. مولا سڄڻ کي آن منهنجو ساهه ٿو وڃي. شمن ميرالي ڏاڍو. السلام عليڪم. وعليڪم السلام. خوش آهيو؟ ٻيو خير ته ٺيڪ ٺاڪ؟ امن ٻيو خير؟ الحمدلله، دعائين، ٻيو خير بابا. ادا اهو حميد الله بلوچ جو گهر ڪاٿي آ؟ ڀائو اهو حميد الله بلوچ جو چينل آ ايڇ بي فور يو. اهو ئي اهو. ها ها، ايڇ بي فور يو چينل جو مالڪ. ادا اصل ۾ ڳالهه توهان کي مان ايڊريس ته ٻڌائيندم. ها. پر يار ٿوري تڪليف اٿو ايڊريس ۾. تڪليف الله خير ڪري، سر تي سهندا آهي. نه ٿورو پنڌڙو به اٿس. ها. هتو ائين سڌا ويندا نه بابا. ها. هل هلان هتو سڌو، هل هلان هل هلان هل هلان، ڇڪ ڇڪان ڇڪ ڇڪان، گيل گيلان گيل گيلان. ڇا ٿا گيليو؟ پر رستو ته ٻڌايائين نه. رستو رستو. ها وري ويڙ ويڙان ويڙ ويڙان. ڇا اگڙيء جا ويڙهيو ٿا؟ ابا رستو ٻڌايائين تو سائين. رستو ها. پوء اڳيون ٿي هڪڙو وڏو دڙو واريء جو. ها. انهي تي وڃ سڌو چڙهيو. ها. بابا دڙا ٿي وڏي مشڪلات ٿي. ها. پوء اڳيون ٿي هڪڙي وڏي دڙي جي لائي. لائي بابا ايڏي وڏي لائي ٿي. لائي ڏسي پاڻ کي متان ڏين ڦاهي. نه نه ائين چريو آ ڇا؟ متان وڏي لائي آ نه. پوء لائي لهي ويندي وري اڳيون پيو ٿي هڪڙو ورو. رستي تي. رستي تي. ها اتي رهندو ٿي ڪو چريو. چريو. ها ان کان ٽري ڪنجائين پاسو. ها. جي اچي اسين نه مٿي کي ڦيري کڻي ڏنڊي سان ڪري وجهي ٿي ڍيري بابا. مشڪلات ٿي. ها. وري هلدي اڳتي هلدي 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 بابا اڳيون ٿي هڪڙو دڪان ڏهي جو. پر اتي ڪنهن کان نه پڇجانء. ڇو؟ اتي ڳالهائيندا ٿي سڀ ڪوڙ. دسي وجهڻي نه مٿي ۾ ڌوڙ بابا ٽري پاسو ڪنجانء. وري انهي کان اڳتي وينجانء. پاسي مان هڪڙو رستو نڪرئي ٿو. اها سڌي سڻڪ وتيون وتيون ويندين. اها سڻڪ کان اڳي ويٿي هڪڙي ڪراڙي چري مائي رهندي ٿي. بابا انهي کي وڏو ڪارو علم ٿي. توبهه منهنجي زاري، مان توکي هٿ ٿو ٻڌان. انهي ڏڏ وينجانء. بابا اها ماڻهن کي ڪڏهن بڻائي ڇڏي ٿي ڀولو، ڪڏهن بڻائي ڇڏي ٿي گڏهه، ڪڏهن بڻائي ڇڏي ٿي جانور. هاڻي ڀلا پوء منهنجي صلاح اها ٿي ته بابا مان هٿ ٻڌايان ٿو اوڏي نه وينجانء. باقي پوء تنهنجي مرضي جاڏي وڃين. ڀو مان کي ته چريو ڪري ڇڏيو ٿي. اڙي معنيٰ ته حميد الله نه ملندو بس. يار حميد الله ڪيئن ملندو؟ چريو ڇا وڙهين ڇو ٿو بابا؟ ملندو ڪاٿي حميد الله بلوچ ملندو ڪاٿي؟ ملندو ڪاٿي؟ ها. اڙي شابس استاد حميد الله ملندو ڪاٿي؟ ها. تون اها اڳ ۾ ڳالهه ڪرين نه. هي ويٺو آ حميد الله. هي آ. ها. ته ميرو تون ايڏو ڇڪ ڇڪان ڇڪ ڇڪان وٺ وٺان ۽ ايڏو پنڌ منهنجو مٿو خراب ڪري ڇڏيو ٿي. او ڀائو. چريو ڪري ڇڏيو ٿي مونکي. وڙهين ڇو ٿو خير ته ٿي؟ پڇيو مان حميد الله ڪاٿي ملندو پوء ايڏا وڪڙ ڏي مٿو ئي اسان جو خراب ڪري ڇڏي چريو ڪري ڇڏي اسان کي. تون ته حميد الله جو گهر پڇيو اهو مان کان ٿوري پڇ ته ملندو ڪاٿي. بيوقوف ماڻهو هڪ ايڊريس ٻڌائين ٿا ٻيو وڙهين ٿا. شمن جو گانو ٻڌون پيا اهو ئي هڻي اسان کي وڃائي ڇڏيائين بيوقوف ماڻهو الائي ڪاٿون آيا آهن چريا جهنگ جا چريا بيوقوف ماڻهو منڍ ئي هڻي مولا سڄڻ کي. السلام عليڪم. وعليڪم السلام. سائين ڇا حال آ؟ خوش آهيو. خوش آهيو ٻيو خير اٿو؟ سائين اهو حميد الله بلوچ تان آهيو؟ ها سائين ها بلڪل مان. H B four U channel جو مالڪ؟ جي جي. ها ماشاءالله سائين تان جو ڪم مان کي زبردست وڻيو آ سائين ڇا ته تان سائين ماشاءالله ايڇ بي فور يو تي ڪم ڪيو ٿا. ويو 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 ويهي ڪچهري ڪيون ٿا. ها. هي بس آيا آهون زمين گهمڻ ائين. جي جي. وڏو بس سرا کڻي وٺ. معنيٰ تان جي ڪرسي آهي سرا. جي جي بابا هتي هاڻي اسان فقرا ماڻهو اسان جو اهو حساب نه هوندو آ. ها. ٻڌوئي هي آيا آهون ائين بس ڪڻڪ گهمڻ. جي جي. ٻيو هي ڪرسي به ڦري ٿي توهان جي. ها هي ڦرڻ واري ڪرسي آ نه هاڻي. ماشاءالله ڊاڪٽرن واري آ. ها. بلڪل صحيح سڃاتو ٻيو سڀ سائين ٻيو خير مان کي مزو آيو چينل مون ڀلا. ماشاءالله سائين زبردست هل ڇا ته سائين ايڇ بي فور يو جو ڪم آ. ابا او کلائي کلائي ائين پيٽ ۾ سور ٿو وجهي واه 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 واه. هي ادا جيڪو آ سو شابس آ منهنجي انهن دوستن کي منهنجي جيڪو آ سو چينل کي انٽرٽينمينٽ ڪن ٿا فني ويڊيو رڪارڊنگ ڪرائن ٿا. صحيح صحيح. ها توهان جو تعارف. سائين منهنجو نالو بي ڪي بلوچ. جي بي ڪي بلوچ شارٽ ڪٽ آ. ها معنيٰ ڀائي خان. ڀائي خان. جي مان کي سائين ايڇ بي فور يو چينل تي ڪم ڪرڻ جو شوق آ انهي جي ڪري توهان جا اهي ويڊيو مان ڏٺم يوٽيوب تي مان چيو هاڻي سائين جن سان حميد الله سان ملان مان چيو هاڻي مان کي به انهي ۾ ڪم ڪرايو وڃي سائين. سائين ڪا ڳالهه ناهي ڪم ڪرائينداسين توکي به. مان کي سائين ايڇ بي فور يو چينل تي ڪم ڪرڻ جو شوق آ رستي تان ائين آيم پئي يار رستي ۾ هڪڙو چريو ملي ويو بابا ايڏو مٿي ۾ سور وجهي ڇڏيائين گيل گيلان، وٺ وٺان، ويڙهه ويڙهان، مان چيو اگڙي الائي ڇا ٿو ويڙهي، بس سائين توهان جو ايڊريس پڇيومانس، هتي نه ملندئي، هتي ملندئي، هتي نه ملندئي، هتي ملندئي، پوء ڏسين ته هي سامهون ويٺو آهي، مان چيو يار ايڏو مٿي ۾ سور ڏي، اڳ ۾ ئي ڏسين ها ني. متان ڪنهن چري سان تون اٽڪي ويو هوندين. جي هاڻي سائين. ٻي ته ڪا تڪليف نه آئي نه رستي ۾. نه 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 مان کي يار ايڇ بي فور يو تي ڪم ڪرڻ جو شوق آهي. ڪا ڳالهه ناهي توکي ڪم ڪرائينداسين ايڇ بي فور يو تي. ها ٺيڪ آهي مهرباني. بلڪل ڪرائينداسين. مهرباني. ٺيڪ آ ڪا ڳالهه ناهي پو اوطاق تي اچجو سڀاڻي. جي. اوطاق تي ڪچهريون به ڪنداسي ۽ ويڊيوز ڪجهه رڪارڊ ڪنداسي. ٺيڪ آ سائين مهرباني مهرباني. يار توهان اڃا سبسڪرائب نه ڪيو آ چينل کي منهنجي ته صلاح اٿو هاڻي ئي ايڇ بي فور يو چينل کي سبسڪرائب ڪيو ۽ بيل آئيڪن کي ضرور هڻجو اهي ناهي گهنٽي گهنٽي ان کي ضرور هڻجو هاڻي منهنجو به ويڊيو اچڻ وارو اٿو بي ڪي بلوچ.